هذه القصيدة من كلمات وأداء الشاعر أبو عسيب الرخمي. جاء صار الأمس والخط انقطع، صار الأمس والخط انقطع، وأربع رسائل قد متتابعة من بنت لا أعرفها ولا هي اللي تقع، لكنها قالت بحبي واقعة، وأتابع إبداعك وشعرك ذي انطبع عبر المواقع لك قصايد بارعة، أشاهدك في كل صفحة واستمع، كل القصايد لك بعيني رائعة، جوب عليها القلب والفكر اصطرع، شارد وعقلي ما قدرت أتوقعه، من صوتها اللي هز قلبي والضلع، وقعت فيما كنت أنا متوقعه، كيف تعشقي شاعر معبى بالوجع، ما يعرف الراحة حياته جعجعة، عايش وفقري بحر، عايش وفقري بحر يدفع به دفع، لا تغرقي في بحر ما انتي شارعه، قالت هويتك لا تمكنني خدع، الفقر ما هو عيب أنا متواضعة، نعيش سوا يا خل ويوقع ما وقع، أهم شي أحيا بحبك شابعة، والرزق يا المحبوب ما يوم انقطع، أرجوك لا تخذل بنية طامعة، تعال واخطبني ولا تخشى الجشع، ما يشرطوها أهلي أنا له دافعة، ونعيش أنا وياك بأفضل مجتمع، شريك كل العمر ماني بايعة، وقلت أنا يا بنت قلبي قد قنع، رغم أن أنا عازب بنفسي قانعة، لو كان حبك لي على طول اندفع، بالفاتحة بسملت واقرا القارعة، بتزوجك من أجل حبك ذي وقع، في عشقتي لو بتقوم الواقعة، حلل لنا ربي وفي حكمه شرع، أثني وأثلث بل جاز الرابعة، أثني وأثلث بل جاز الرابعة. وسلامتكم، تحياتي وتقدير الجميع، أخوكم الشاعر أبو عسيب الرخمي.